ہاں، گاݙی ساݙی دھووݨ دے 400، 500 گھن۔ اے آپت تے پیار پئے کریندن، ݙیکھو۔ ٹھیک ہے۔ اللہ کرے ݙیہاڑی لڳ پووے، پچھے پتر دا جوڑا گھن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ہاں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل آر ایف فنی۔ آؤ ڄلدے ہیں اپݨی ویڈیو ݙو۔ اے بابا۔ اچھا۔ نوکر جو تھئے سردار، ٻیا ٹھیک ہو؟ شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ نہ، گاݙی ساݙی دھووݨ دے 400، 500 گھنسو؟ اوں سئیں 400 روپے گھندوں۔ اچھا۔ تہاݙے نال تے خاص طور تے محبتاں ونڈیسوں انشاءاللہ۔ انڈس ہائی وے توں گزردے پئے ہاسے۔ تے میݙے پچھوں نوتک محمید دا بورڈ ݙیہدے پئے، نوتک ہے جو شہر ہے، نوتک مطلب ہے اݙا ہے، شہر پہنچے تھی ویندے۔ اے رستے چیزاں بݨیاں پیاں نے، پچھوں کارٹون ݙیہدے پئے ہو، اے ایݙے ہتھ کیتی پئے، ایݙا ہی ونڄو ہی۔ ݙیکھو اے کیا ہے ایݙے ساݙے نال پئے، کیا آہدی بھائی؟ کیا آہدی خان ہے؟ ایݙے ونڄو، چیک کرو ماحول، اچھا۔ تہاکوں وزٹ کرواں ایݙے دا ماحول۔ ٻہوں ساریاں خوبصورت چیزاں اتھاں بݨیاں پئن، تہاکوں ݙکھیندے ہیں۔ ݙیکھو، گھوڑے تے ٻہندو دا موٹا بندہ نہ آوے، بھنا ویسی، پہلے کمزور ہے۔ ماحول چیزاں ایݙے پئن تھیاں، تہاکوں ݙکھیندوں۔ مور ہن، توں آکھیا چکور ہن، بڑیاں چیزاں ہن اتھاں۔ ݙیکھو، کینجھاں سوہݨیاں چیزاں بݨیاں پئن۔ ڳیاں مٹی اچ پوریجن، انہاں دی سنبھال ولا کہیں نئیں لدھی۔ اے ݙیکھو، کینجھاں خوبصورت چیزاں ہن۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ مٹی اچ پوریج ڳئن، یعنی کہ انہاں کوں ݙیکھ بھال خاص کہیں نئیں کیتا۔ اے ݙیکھو، اے کمرے دے واسطے میݙے خیال اچ ہوندن۔ اے ݙیکھو، حساب کتاب جیڑھا وی آئی پی بݨیا لتھا ہے۔ تہاکوں مور چکور ݙکھن، اے مور چکور بݨے لتھن، اگر کہیں کوں ضرورت ہے، اے لیندے ہن۔ کیا حال ہے مور، ٹھیک ہے؟ کلر تھیا کھڑی ہے، سوہݨا لڳدا پئی، اوکے ہے، چونج کیݙے ڳئی ہے تیݙی؟ ہیں؟ اچھا، اچھا، ایں ٹھونگا مارے چونج بھن گھتی اس، اوہو۔ تیݙی چونج کیݙے ڳئی ہے وے؟ تیکوں ایں ٹھونگا مارے۔ اے مور چکور ہن۔ اے آپت تے پیار پئے کریندن، ݙیکھو۔ میݙا سونا، میݙا مکھݨ پئے کریندن آپت۔ نال آ ڳیوں اے ٹی ایم اچ۔ اے ٹی ایم اچ آ ڳیوں، مال شال کڈھدوں۔ اللہ خیر پیا کرے۔ جو خواب ݙٹھم رات میں مر ڳیا ہاں۔ واہ، واہ۔ جو خواب ݙٹھم رات میں مر ڳیا ہاں۔ میݙے پیر دھویندا رہ ڳئے۔ جی میں۔ قدم گھلیندا رہ ڳئے۔ شاکر میݙا جنازہ چا ڳئے۔ او قدم گھلیندا رہ ڳئے۔ اوہ، ہیں، ݙوہڑا تو بس تتا ݙوہڑا۔ واہ، واہ۔ پیو آہدا پیا اپݨے ٻال کوں۔ سݨ وے پترا، تیݙی جتی گھنساں۔ ٹھیک ہے۔ کاٹھی والا گھوڑا گھنساں۔ ٹھیک ہے۔ اللہ کرے ݙیہاڑی لڳ پووے، پچھے پتر دا جوڑا گھنساں۔ واہ، واہ، واہ۔ پچھے پتر دا جوڑا گھنساں۔ واہ، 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 واہ۔ جوان ہݨ آ ڳئے سی، ہݨ پیٹر آیا سمجھ۔ اچھا۔ ایسے کوئی پراݨے زمانے دی کوئی ڳالھ، کوئی لطیفہ تاں سݨاؤ سئیں۔ کوئی لطیفہ اساں کنے کائنی میݙا ابا، نہ جوانیاں چاتیاں تے نہ لطیفے۔ الوداع۔ اساں ہی کار بکھ دے چایوں۔ کوئی میں سٹو ہا، کوئی رنگ روغن والا بہترین لطیفہ۔ کائے نہ، کائے نہ، اے جہا صحیح نہ۔ کوئی واقعہ تھیا ہووے؟ نہ، کوئی واقعہ کائنی، جے ویلے توں نہ چور آ تے نہ سانپ تے بیٹھے۔ سݨدا تے ایہو کوئی بیٹھے۔ کوئی شاعری، کوئی قوالی دے ٻول؟ نہ ابا۔ کشا کنا؟ اتھوں کنوں پاک ہوں۔ ماݨے بھڳت کنے ونڄ۔ جی جناب، تہاکوں ویڈیو کیویں لڳی؟ ویڈیو چنڳی لڳی ہووے، چینل سبسکرائب کر گھنسو، گھنٹی کوں آل تے کھڑیسو تاکہ تہاکوں مزیدار ویڈیو ݙیکھݨ کوں مل سڳن۔ فی الحال اجازتاں چاہسوں، اپݨا خیال رکھیسو، نویں ویڈیو نال انشاءاللہ ول حاضر تھیسوں۔ اللہ حافظ۔